سائیکل بݨواوݨ ویندا پیاں، موٹر سائیکل پہلے دھویساں، دھو۔ چپ، چپ کرو سارے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویور، میں ہاں محمد ابرار، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ابرار ایکسٹرا۔ تاں ویور، اڄ والے ولاگ وچ میں اپݨی موٹر سائیکل بݨواوݨ ویندا پیاں۔ موٹر سائیکل پہلے دھویساں، دھو کے تے ول اوکوں بݨواوݨ ویساں، بݨواوݨ توں بعد ول کوئی سجے بعد کم ہے، او کرݨ ویسوں۔ تاں ویور، ویڈیو شروع کرݨ کول پہلے جیں جیں میرے بھیݨ بھرا چینل کوں سبسکرائب کائنی کیتا تاں جلدی جلدی سبسکرائب کر گھنو۔ ول شروع کرینے اڄ دی مزیدار ویڈیو۔ ویور، ایں ٹائم میں کھڑا اپݨے گھر تے، میں اپݨے گھر والا سامݨے والا لک تہاکوں ݙکھینا چا تے پورا گھر اڳلے ولاگ وچ کوئی ولاگ بݨا کے ݙکھیساں۔ بھائی جان ہوری آندے پن، اے جلسن موٹر سائیکل چھکیسن تے اے ہی میرے گھر the front لک تے فرنٹ ویو ہے۔ تے ہݨ ویندے پئے سے اساں موٹر سائیکل کوں دھووݨ، دھو کے، بالٹی چاتی ہے؟ تے ویور، اے موٹر سائیکل دھووݨ واسطے اوکے تھئی کھڑی ہے۔ اے میری موٹر سائیکل ہے، بالٹی شالٹی اجمل بھائی ہور چائی کھڑن۔ ہݨ جلدے پئے سے، ایکوں دھووݨ ویندے پئے سے۔ جل وے۔ ویور، ہݨ ویندے سے، اپݨا سفر جاری کریندے پئے سے، مطلب اساں موٹر تے ویندے پئے سے موٹر سائیکل کوں دھووݨ واسطے۔ گھر بجلی کائنی تے پلیٹاں آلے اتھاں سولر ڈھیر لڳے کھڑے ہن۔ نہیں، جل جا، سولر تے ویندے پئے۔ ویور، اے کݨک والا ویو، اے میرے گھر دی فرنٹ سائیڈ تے کݨک۔ ویور، اس توں بعد آئے سے سورج مکھی اچ، اے سورج مکھی، تے ایں دکان توں اساں گھدے سرف، سرف گھن تے ہݨ ول جلدے سے موٹر تے، سولر والی موٹر تے۔ اے اجمل بھائی ہوری گݙی واپس مڑیندے پئے نی۔ جل تے ول ٹائم جیڑھا ٹائم سپیلز ہوندے، کیا ہوندے، او لا کے تے ول موٹر سائیکل دھویساں تاکہ ولاگ لمبا نہ تھیوے نا۔ ویور، آ ڳئے سے موٹر سائیکل دھووݨ، موٹر سائیکل اجمل بھائی دھویندا کھڑے۔ مزید میں آپ دھویساں ٹائم لیپس لا کے تاکہ ولاگ لمبا نہ تھی ونڄے۔ ہݨ تھوڑی چمچماندی پئی ہے۔ ہائے ہائے۔ اوکے۔ ویور، ہݨ میں آپ دھوینا ٹائم لیپس لا کے۔ اجمل بھائی ہوری ویڈیو بݨیسن۔ ویور، ہݨ میری گݙی دی لک چیک کرو، بالکل چمچما ڳئی ہے، بالکل سوہݨی سوہݨی بݨ ڳئی ہے۔ دھو دھو کے تے بالکل ہݨ خوبصورت تھی ڳئی ہے۔ تے ہݨ جلسوں ایکوں بݨواوݨ۔ اے تساں سوچیندے ٻیٹھے ہوسو جݙاں ہائی بݨواوݨی تاں ایکوں دھوتا کیوں ہیسی؟ دھوتا تاں ایویں تھوڑی پٹرول دی بچت تھی ویسی نا۔ او دھووݨ والے، مطلب گݙی بݨاوݨ والے ایں کرینن، جیڑھی جا میلی ہووے، جیڑھی جا پاݨی نال دھووݨ والی ہووے نا، او جا ہی پٹرول نال دھوینن، پٹرول زیادہ ضائع تھی ونڄے۔ تاں ایں وجہ توں میں آکھے پہلے ایکوں دھوواں، ول بݨواوݨ ویساں، سروس کرواوݨ ویساں۔ ویور، ہݨ ویندے پئے سے اساں اے موٹر سائیکل کوں بݨواوݨ، تے اتنی دیر گھر ٻیٹھ رہ ڳیاں تے ہݨ ریلیکس تھی کے ول ویندا پیاں اپݨا موٹر سائیکل کوں بݨواوݨ۔ ویور، ہک کݨک شݨک وزٹ کریندے ڄلو۔ ویور، میں پہنچ آیا موٹر سائیکل بݨواوݨ والی جا تے، تے ورکشاپ تے، تے ہݨ اتھوں موٹر سائیکل بݨویندے سے۔ قومی بھائی موٹر سائیکل میری کھولی ٻیٹھے ہن۔ جل تے تہاکوں ݙکھینا موٹر سائیکل تے ٹائم لیپس لا کے ول تہاکوں ݙکھینا۔ اے کھلی پئی ہے میری موٹر سائیکل۔ ہوتے میں۔ او اݙو اے ٹاپ شاپ کائنی میں کھولے نا، اے شے صاف کیتے میں، دھوتے میں۔ موٹر اوہی تے کرا گھنسوں، جیلے گھمݨ ویسوں۔ ٹرائی پوڈ ہوندا نا، چاہے لڳا کھڑا رہا، آپ ویڈیو بݨیا کھڑی۔ نکا جیہا ٹرائی پوڈ کیتے۔ ویور، اے تے کچرا ہئی، چکا ٹینکی ہے، ٹینکی جے نا؟ اوکے، بݨ ڳئی۔ اوکے، اوکے، بݨ ڳیا۔ سین بݨ ڳیا۔ ٹرائی پوڈ ہوندا نا، اتھاں موبائل کھڑا رہوے، جتنی دیر کام کرے، بݨے پئی۔ ویور، اے میری موٹر سائیکل مکمل کھلی کھڑی ہے۔ تے نعمان بھائی بڑی محنت کیتی پئے۔ اے بیرنگ بھڄدے پئے۔ اے استاد ہوݨی کھڑن۔ ہائے، ہائے، ہائے۔ ادھر جام صاحب ہوݨی بݨا چھوڑے، جام صاحب ماچے تے ٻیٹھے ہن۔ آپ جام صاحب ہوݨی ماچے تے ٻیٹھے رہی۔ اوکے، بݨ ڳئی ہے۔ ویور، تھوڑے بہتے کم ہن، او کر گھدے تے موٹر سائیکل بݨوا جوڑ تے اوکے کرا گھدی ہے۔ ہݨ ڄلداں وال بݨوینا، وال بݨواوݨ توں بعد سدھے گھر ویسوں۔ اپݨا ساݙے کول ٹائم نہیں بچا سوجے بعد ونڄݨ دا، سوجے بعد نہیں سے ونڄ سڳے۔ تاں ہݨ ڄلدے پئے سے وال بݨویندے سے، وال بݨوا کے ول گھر۔ چینل کوں میں پہلے ہی تھوڑا آکھ چکیا، ونڄ کے لائک، سبسکرائب، کمنٹ لازمی کرنے۔ ویور، اتھاں سارے ہݨ یوٹیوبر بݨ ڳئے، تاں وسیم بھائی دا ولاگ بݨدا کھڑے ایں موبائل تے، میݙا وی بݨدا کھڑے۔ تاں ویور، میں آیا، ویندا پیام گھر، رستے اچ وسیم بھائی کوں مل تے ولا ہݨ ویساں، وال بݨویساں، وال بݨواوݨ توں بعد ول گھر ویساں۔ ٹھیک ہے، ٻیا ݙے حال۔ ٻیا ٹھیک، شکر الحمدللہ، توں ݙے حال۔ میں ٹھیک ٹھاک، خوش ہیں، طبیعت سے ٹھیک ہے۔ شکر الحمدللہ، پاک ہے۔ چل ٹھیک ہے، ول آساں میں۔ ول کیڑھے ٹائم آسیں؟ تقریباً مغرب ٹائم آساں جا کل۔ ٹھیک، ماشاءاللہ۔ ویور، اس توں بعد اساں پہنچے ہیں شاہد بھائی دی دکان تے، ایندے کول وال بݨویندے سے، وال بݨوا کے لا ویسوں گھر۔ اے ماموں ہونی وال بݨویندے ٻیٹھے ہن۔ تے انہاں دے بعد ول میری واری ہے۔ تے شیشے وچ میں کہ برانڈ لڳدا کھڑا۔ تاں اے ماموں ہوری جیڑھے اٹھسن، وال میں بݨویساں۔ ویور، وال شال بݨوا گھدن بالکل، تے وی آئی پی ماحول شول بݨایا۔ تے ہݨ تھوڑا جیہا کم ہے شاہد بھائی ہوراں دا، جیڑھا کم مکا کے ول ڄلدے سے گھر۔ ویور، وال شال کٹوا گھدن تے گھر توں سفر جاری ہے، گھر ویندے پئے سے۔ ویور، اے کݨک ݙیکھو کتنی سکی کھڑی ہے۔ ایسی ڄٹاں واسطے جیڑھے کسان بھرا ہن، انکل، چاچو، مامے، انہاں واسطے سی۔ ہک گندم سکی کھڑی ہے، ایݙو والی وی کجھ گرین ہی کھڑی ہے، مطلب ساوی کھڑی ہے، ہک کھڑی ہے۔ اے ساوی ہے، ایکوں والی دیر ہے، تھوڑا لیٹ رہے نے۔ ہاں، تھوڑا سا ویندے پئے سے گھر۔ فائنلی ویور، گھم گھما کے پہنچ آیا اپݨے گھر۔ تے امید کرینا تہاکوں میرا اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی۔ اگر اچھا لڳے تاں میرے چینل کوں سبسکرائب تے نال ہی بیل آئیکن دا بٹن ہی دبا ݙیوائے۔ تاں ملسوں تہاکوں نویں ویڈیو نال، تب تک کیتے اللہ حافظ۔